ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەتىگەندە لېكسىيەگە چىقتىم. بۈگۈن چىسلا 2022-يىل 10-ئاينىڭ 21-كۈنى. لېكسىيەنى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. لېكسىيەنى سىدىق ھاجى روزى. ھازىر ۋاشىنگتون ۋاقتى ئەتىگەن سائەت 6. 6 تور بېتىنى ئېچىۋىدىم. ھازىر سۇ شاۋخې، بۇ كىشى كورېيەدە، جەنۇبىي كورېيەدە ياشاۋاتقان ئادەم. شۇنىڭ خەۋىرىگە قارىسام، ئۇ تېلېفون بىلەن بېرىپتۇ. ئادەتتە چوڭ كامېرا بىلەن سۈرەتكە ئالاتتى، ئالدۇرغان ئوخشايدۇ. ئۇنىڭ خەۋىرىدە مۇشۇ دەقىقىدە مەركىزىي كومىتېت، جۇڭگو كومپارتىيەسى ئۆتكۈزۈلۈۋاتقان 20-قۇرۇلتاي ھازىر بەلگىلەيدىغان دائىمىي ھەيئەتلەر، خىتاي تىلىدا چاڭۋېي، دائىمىي ھەيئەتلەردىن ئىككى كىشى، ئەۋۋەلقى پىلانغا ئېلىنغان بىر كىشى، چېن چۈەنگو، چۈشۈپ قالدى. ئىككىنچى كىشى، ئەلۋەتتە، كىشىلەر پۈتۈن دۇنيا ئېتىبار بىلەن، دىققەت بىلەن قاراپ تۇرۇۋاتقان شى جىنپىڭ. بۇ يەتتە دائىمىي ھەيئەت ئىچىدىن چۈشۈپ قالدى. دېمەك، ئۇ سايلامغا كىرمىدى. يەتتە دائىمىي ھەيئەتنىڭ قاتارىغا كىرمىدى. شى جىنپىڭ كىرمىدى. ئەۋۋەل تەييارلانغان شى جىنپىڭ تەييارلىغان شى جىنپىڭنىڭ ئادەملىرى دېيىلگەن چېن چۈەنگو، ئۇيغۇرلارنى باستۇرغان، سويقىرىم بىلەن باستۇرغان چېن چۈەنگومۇ بۇ قېتىم يەتتە دائىمىي ھەيئەتنىڭ قاتارىغا كىرەلمىدى. ئەتە جۇڭگو كومپارتىيەسىنىڭ 20-قۇرۇلتىيى ئاخىرلىشىدۇ. ئەگەر مۇشۇ سەھنىگە چىققان مۇشۇ يەتتە نەپەر كىشى، بۇنىڭ ئىچىدە تۆت نەپەر كىشى بۇرۇنقى كونىسى. مەسىلەن، تۆت نەپەر كىشىدىن لى كېچياڭ، ۋاڭ ياڭ، جاۋ لېجى، ۋاڭ خۇنىڭ، بۇ بۇرۇنقى يەتتە دائىمىي ھەيئەتنىڭ ئىچىدىكى تۆت كىشى. ھازىر قارىغاندا ئۈچ ئادەم ئالماشتۇرۇلدى. بۇنىڭ ئىچىدە دائىم تىلغا ئېلىنىۋاتقان خۇ چۈنخۇا، ئانىڭدىن كېيىن بېيجىڭ شەھىرىنىڭ باشلىقى سەيچى، يەنە بىر ئادەمنى تونۇيالمىدىم، ئۇ بەلكى لى چاڭ بولۇشى مۇمكىن، شاڭخەي شەھىرىنىڭ باشلىقى. مۇشۇنداق بولغاندا ھازىر تالاش-تارتىش ئىچىدىكى گەپلەر بىلەن ئېيتسىڭىز، بۇ لى كېچياڭ، مەسىلەن، رەئىس شى جىنپىڭ بىلەن مۇنازىرىلەشكەن ۋە ئېلىشقان ئادەم بولىدۇ. ۋاڭ ياڭ، ۋاڭ خۇنىڭ دېگەنلەرنى كونا دائىمىي ھەيئەت ئەزالىرى دېسىڭىز، قالغانلىرى، مەسىلەن، خۇ چۈنخۇا، بۇ رەئىس شى جىنپىڭنىڭ ئادىمىمۇ ئەمەسمۇ؟ لى چاڭ دېگىنى بۇ شى جىنپىڭنىڭ ئادىمى. شەرتسىز بۇ شى جىنپىڭنىڭ ئادىمى، يا شۇ تاللىغان ئادەم بولىدۇ. سەيچى دېگەنمۇ شى جىنپىڭنىڭ ئادىمى. مەيلى دەيلى، ھازىر يەتتە دائىمىي ھەيئەت ئەزاسىغا يەنىلا ئاساسىي جەھەتتىن شى جىنپىڭ تاللىغان ئادەملەر كىردى دەيلى. بىراق بۇ يەردىكى مۇھىم مەسىلە شى جىنپىڭ يوق، قاتاردا يوق. دېمەك، ئۇ سېكرېتارلىقتا يوق، ئۇ دۆلەت رەئىسلىكىدە يوق، ئۇ ھەربىي كومىتېتنىڭ رەئىسلىكىدە يوق. مۇشۇنداق يوق بولغاندا ئۇنىڭ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا يەنە سويقىرىمنى داۋاملاشتۇرۇشى ئاخىرلاشتى، يوق دېگەن ھۆكۈمنى چىقىرىشقا بولامدۇ قانداق؟ لېكىن بۇ خەۋەرنىڭ راست-يالغانلىقى ئەتە ئاشكارىلىنىدۇ. ھازىر سۇ شاۋخې ۋاشىنگتون ۋاقتى سائەت 6دا بۇنى ئېلان قىلدى، ۋەتەنداش. دېمەك، مۇشۇ تەرتىپ بويىچە بولسا، مەن دېدىم، كىم چىقسا ئوخشاش. سەي چىقامدۇ، لى چىقامدۇ ئوتتۇرىغا، ھاكىمىيەت بېشىغا، شى چىقامدۇ ئوخشاش. لېكىن بۇ يەردە مەسىلە ھازىر دۇنيا بىر مەسىلىگە دۇچ كەلدى، تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش. دېمەك، ئۇرۇشپەرەس شى جىنپىڭ تەختتىن چۈشتى ياكى شى جىنپىڭ ھاكىمىيەتتىن يىراقلاشتۇرۇلدى دېسە، ھېچ بولمىغاندا تەيۋەن بوغۇزىدا پارتلايدىغان ئۇرۇش كەينىگە ياندى ياكى شۇ پېتى قالدۇرۇلدى بولىدۇ، ۋەتەنداش. ئىككىنچىسى، دۆلەتنىڭ ئىچكى سىياسىتىدە بۇ ئۆزگىرىش ئۇيغۇرىستان، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ئۇيغۇرلارغا، ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئەھۋالىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ بۇنى ئالدىمىزدا كۆرىمىز. ھازىر گەپچە مۇشۇ ھەيئەتلەر، سايلانغان ھەيئەتلەر، قاراپ تۇرۇڭ، بىرىنچىسى لى كېچياڭ چىقىۋاتىدۇ. يا، خۇ چۈنخۇا. خۇ چۈنخۇادىن كېيىن لى چاڭ، ئېھتىمال شاڭخەينىڭكى. لىچاڭ ئىككى يېڭى ئادەم بار ئىكەن. يا، ئەنە سۇ شاخۇ ئۆزى چىقىۋالدى. ئىككى يېڭى ئادەم بار ئىكەن، لى كېچاڭ، ۋاڭ ياڭ، ۋاڭ خۇنىڭ، جاۋ لېجى، تۆتى كونا ئادەم. مۇشۇنىڭ بىلەن ھازىر خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ 20-قۇرۇلتىيى، 20-قۇرۇلتاينىڭ يېڭى رەھبەرلىك گۇرۇپپىسى. بۇ يېڭى رەھبەرلىك گۇرۇپپىسى ھاكىمىيەتكە كەلدى دېگەن گەپ، ھازىر خىتاي كومپارتىيەسىنىڭ ئىچكى، تاشقى سىياسىتىدە ئۆزگىرىش بولامدۇ دەپ سوئال قويايلى، ۋەتەنداشلار. ئالدىراپ كېتىپ بولىدۇ دەپ ھۆكۈم قويمايلى، ئىچكى، تاشقى سىياسىتىدە ئۆزگىرىش بولامدۇ دەپ سوئال قويايلى، ۋەتەنداشلار. دېمەك، بۇ قېتىمقى قۇرۇلتايدا جاڭ سىنجېنىڭ چىقارغان خۇلاسىدە جاڭ سىنجېنىڭ دېگەن سۆزلىرى توغرا بولىدۇ. مۇشۇنداق بولسا، ئىككىنچىسى سۇ شاخۇنىڭ دەپ كېلىۋاتقان سۆزلىرى ھازىرغىچە توغرا بولىدۇ. مۇشۇنداق بولسا، ئاندىن ئۈچىنچىسى رۇڭ يەننىڭ دۇنياغا نەزەرى. ۋاقتىدا بۇ گەپلەر، بۇلارنىڭ بەرگەن خەۋەرلىرىنىڭ ھەممىسى توغرا بولۇپ چىقىدۇ. ئەمدى بۈگۈن ئەتىگەن سائەت 6دا مۇشۇ خەۋەر تور بەتكە چىققان بولسا، سۇ شاخۇ تەرىپىدىن ئەتىگىچە، مەسىلەن، قۇرۇلتاي ئاخىرلاشقىچە يەنە نېمە ئۆزگىرىش بولىدۇ؟ بىلگىلى بولمايدۇ. سەۋەب، ھازىر قارىغاندا، خەۋەرلەرگە قارىغاندا، بۇ كۈرەش ناھايىتى جىددىي كېتىۋاتقان كۈرەش بولىدۇ. شۇڭا بۇ خەۋەرنى سائەت 6دا ئاڭلىدىم، سىلەرگە يەتكۈزدۈم. بۈگۈن ئەتىگىچە دىققەت قىلىسىز بۇ ئىشلارغا، ۋەتەنداش.